بسم اللہ الرحمن الرحیم۔ میں محبوب بھٹہ، نوراجے بھٹے توں ہک ریکویسٹ کرݨا چاہنا۔ اساں اے ریکویسٹ وزیر اعلیٰ پنجاب کوں کریندے پئے ہیں۔ وزیر اعلیٰ پنجاب صاحب، جیڑھا اے سروے تھیندا پئے نا نوراجے بھٹے، ایندے وچ جیڑھے غریب لوگ ہن نا، خاص طور انہاں دے گھراں the survey نہیں تھیندا پیا۔ کوئی نہ کوئی بہانہ بݨا کے بھئی انہاں دے کولوں بھئی فلان چیز کوئی نہیں، فلان کوئی نہیں۔ جیڑھے غریب ہمسائے ٻیٹھن جنہاں دے چھتاں ڈھہہ ڳئن، انہاں کوں ݙیکھ کے انہاں دے چھتاں لکھیاں ونڄن۔ انہاں دا وی مقصد ہے اتنا حق ہے جتنا غریب زمیندار دا ہے۔ انہاں بالکل، میں جھانبو کوں ذاتی طور تے سروے تے ݙٹھے، اتھاں وی کہیں دے نہیں لکھدے پئے۔ ایویں کل میں نوراجے 87 جیڑھا نا اپݨا رقبہ لکھواوݨ ڳیا، پٹواری صاحب نے جتی غریب لوگ ہن بھئی تہاݙے ناں رقبہ کوئی نہیں۔ اگرچہ انہاں دا رقبہ ہووے ہا تے ہر صورت ݙیوے نا۔ اساں وزیر اعلیٰ کوں ریکویسٹ کرینے ہیں کہ بھئی جیڑھے غریب لوگ جنہاں دا چھتاں ہن، جیڑھے آلریڈی موجود ٻیٹھن ہمسائے، انہاں دے گھر لکھے ونڄن۔ جیویں مقصد ہے رقبے والے کوں امداد تھی آہدے کھڑن، غریبیں کوں وی ہوں برابر امداد کیتی ونڄے، ورنہ اے شودے محروم رہ ویسن۔ تے خاص طور میں نوراجہ، گوج، 87، جھانبو، جھنڈا میاݨی، انہاں دی وستی لانگ، موضع کنوں، دریا پار، اتھاں تہاݙیاں سروے جیڑھا نا بالکل ٹینٹ کوئی نہیں، لوگ گھراں کوں واپسی آندے پن۔ 99% لوگاں دے گھر کوئی نہیں، انہاں کول ٻہݨ دی جگہ ہی کوئی نہیں، چھت ہی کوئی نہیں، او کتھاں ٻہن؟ سپیشل اے سی صاحب کوں یا اپݨے ادارے والے کوں ریکویسٹ کرو، حکم ݙیو کہ اتھاں فی الفور راشن دے ٹینٹ ݙتے ونڄن۔ جنہاں لوگاں دے ٹینٹ کوئی نہیں، انہاں کوں ٹینٹ ݙتے ونڄن۔ جیڑھے لوگ زمینداراں دے غریب ہمسائے ٻیٹھن، جنہاں دا اتھاں مقامی نمبردار ہے یا مولوی صاحبان ہن، کہیں نال جیندے تے مقصد ہے سرکاری لوگ اعتماد کریندن، او کر کے انہاں دا گھر دا تسلا کر کے انہاں دا گھر لکھے ونڄن، انہاں کوں برابر دا حقوق ݙتا ونڄے۔ اساں وزیر اعلیٰ پنجاب کول اے ریکویسٹ کریندے ہیں۔ ٻیا ہے کہ جیڑھا بندہ اتھاں کوئی نہیں، اوندی زمین نہیں لکھدے، بھئی بندہ موجود کوئی نہیں۔ بھئی جیندا رقبہ کمپیوٹر دے وچ آیا کھڑے، اگرچہ او خود کوئی نہیں، اوندی بیٹی ہے، بیٹا ہے، گھر والی ہے، انہاں دے ناں لکھیا ونڄے۔ ایندے تے فوراً نوٹس گھدا ونڄے۔ D C commissioner Multan, D C صاحب کوں، کمشنر صاحب کوں اساں ریکویسٹ کریندے ہیں، بالکل پٹواری صاحبان جیڑھا نا، میں کل خود ہک بندے دا کراوݨ ڳیا، میݙے ہمسائے نذیر صاحب، انہاں دا انہاں نہیں کیتا، انہاں آکھیا سی فلاں بندہ کوئی نہیں۔ اساں ریکویسٹ کریندے ہیں کہ جیڑھے بندے دا رقبہ کمپیوٹر اچ ہے، تاں اگرچہ او خود کوئی نہیں، اوندی بیوی دے ناں کیتا ونڄے یا اوندے بیٹے دے ناں کیتا ونڄے۔ جلے نہ کریسو تاں حق توں محروم رہسی۔ ݙو ریکویسٹ ہن وزیر اعلیٰ پنجاب کولوں۔ ہک ریکویسٹ اے ہے کہ بھئی غریبیں دے جیڑھے گھر ہن موجود، انہاں دا تسلا کر کے انہاں دا ناں لکھے ونڄن، جیڑھے ڈھہہ ڳئن انہاں کوں پیسے ݙتے ونڄن۔ ݙوجھی ریکویسٹ ہے کہ انہاں کوں ٹینٹ تے راشن ݙتے ونڄن۔ ایندے تے بالکل نوراجہ بھٹہ خاص طور جیڑھا ہے نا، اے محروم ہے، جیڑھا دریا پار ہݨ پاݨی سکدا پئے۔ اڄ تک کوئی نہ اتھاں فاؤنڈیشن ڳئی ہے، نہ کوئی این جی اوز ڳئی ہے۔ موضع جھانبو ساݙے توں پہلے ٻݙے، ولا ہݨ ٻݙا کھڑے۔ ایویں گوج ٻݙے، 87 ٻݙے، جھنڈا میاݨی ٻݙے، وستی لانگ ٻݙے، موضع کنوں ݙُبے، نال ایویں چکوک ݙُبن۔ تاں لہذا مہربانی کر کے جیڑھے مالک ہن موجود کوئی نہیں، انہاں دے گھر آلیاں دے ناں ایڈ کر کے انہاں کوں کیتا ونڄے۔ اساں ڈی سی صاحب توں تے کمشنر صاحب توں ایہا امید رکھیندے ہیں کہ تلے حکم ݙیون۔ مہربانی، شکریہ۔